دائی توں پچھیس، فضہ، میݙے گھر اچ مرد کوݨ آئے؟ بی بی، تیرے بابے دے صحابی آئے۔ آہدی تے میرا شوہر علی کدے ڳیا ہے؟ بی بی، اونوں تاں لے ڳئے دربار اچ، قید کر کے لے ڳئے۔ اس ویلے آہدی ہے، مینوں پیو دی دستار ݙے، میں بابے دی پڳ لہہ کے ویندی ہاں۔ اللہ ڄاݨدا ہے، بتول نے بابے دی دستار سر تے رکھی ہے، مدینے دی زمین ہل ڳئی ہے۔ علی آہدے، سلمان دوڑدا ونڄ، محمد دی دھی نوں آکھ بددعا نہ کرے۔ اس دن دے بعد سڄے ہتھ نال تسبیح نہیں پڑھ سڳدی۔ 3 جمادی الثانی، اے بی بی the شہادت دا دن ہے۔ انہاں ایام وچ رڄ کے مکاݨاں ݙتیاں کرو، اے محرم نالوں گھٹ کوئی نہیں ݙیہاڑ۔ اے محمد دی دھی دی شہادت دے ایام ہن۔ ݙوہاں پتراں نوں آہدی ہے، ونڄو نانے دے روضے تے دعا منگ آؤ، میں ݙاڈھی بیمار ہاں۔ ݙوہاں دھیاں نوں ہاشمیاں دے گھر بھیڄیس۔ دائی نوں آہدی ہے، دروازہ بند کر لے، جب تک تسبیح دی آواز آندی رہے، سمجھیں بتول زندہ ہے۔ جدݨ تسبیح دی آواز بند ہو ونڄے، سمجھیں ݙکھاں توں جنج چھٹ ڳئی ہے۔ اے میں کھاݨے پکائی ویندی ہاں، ݙوہیں میݙے پتر آسن، پہلے کھاݨا ݙیویں، پچھے میݙی موت دا ݙساویں۔ اللہ ڄاݨدا ہے، کوئی زیادہ سفر کوئی نہ۔ ݙوہیں شہزادے نانے دے روضے تے آ ٻیٹھے۔ عمامے لہا کے ہتھاں تے رکھے نے۔ آہدن، لالا، ساݙی ماں بیمار ہے، دعا منگݨ آیا ہے، ساݙی ماں نوں شفا ملے۔ ہل ڳئی ہے قبر رسول۔ آواز آئی ہے، ول ونڄو، یتیم ہو ڳئے ہو۔ ݙوہیں شہزادے دوڑدے ہوئے آئن۔ آہدن، دائی اماں در کھول۔ دائی آہدی ہے، پہلے کھاݨا کھاؤ، تہاݙی ماں دا حکم ہے۔ اللہ ڄاݨدا ہے، حسن تاں چپ رہیا ہے، حسین